لاباس بخير، السلام عليكم. مرحبا بك فهد. الله يبارك فيك. واش راك؟ السلام عليكم، لاباس. السلام عليكم، ça va؟ لاباس؟ يما يما، في الشروق شوية، شروق نيوز. صافي. ايضا جا. لا لا، في الدار كذا.